سنڌ جا ماڻهو اسان جي شاعري کي ٻڌن ٿا پيار سان، توهان به جيڪي هتي موجود آهيو، هيڏو سارو پنڊال آهي. جي سڀني جي نانء هڪڙو مختلف شاعرن جي شاعري آهي جيڪا ياد اچي ٿي. سنڌ جو البيلو سرموڙ شاعر دادو جادو دادو جي نگري جو استاد بخاري. استاد بخاري جو شعر آهي سلمان ۽ توهان سڀني جي لاء سنڌ جي لاء. تون بي قدر آ تيڏي دل بي قدري. تون بي قدر آ تيڏي دل بي قدري تيڏيان قاتل اکيان بي قدريان. اکيان نال چمان ته به چمڻ نه ڏيون تيڏي پير ديان تليان بي قدريان. ڏس ڪون ڏيون تيڏي پير ڍڪن تيڏي ڳوٺ ديان ڳليان بي قدريان. هڪ ڳالهه هووي استاد ڪران. تيڏيان سڀئي ڳالهيان بي قدريان. مهرباني مهرباني وڏي. ۽ استاد هڪڙي هنڌ ائين به چيو. اڪيلو عشق اڻ واقف اڪيلي سونهن اڻ ڀونئي. سمجهڻ جي ڪوشش. اڪيلو عشق اڻ واقف اڪيلي سونهن اڻ ڀونئي. ٻنهي کي توڙ تائين ساٿ ۽ سنگت جي ضرورت آ. اوهان تي عشق جو پهرو، اسان تي حسن جي چوڪي. حقيقت کي ڀلا ڪهڙي حفاظت جي ضرورت آ. ان تي جواب ٿي وڃي، مان حسن ۾ مغرور آن، مان حسن ۾ مغرور آن، تون عشق ۾ مجبور آن. تاريخ ۾ نالو تنهنجو با ته منهنجو با. الفت سليون ئي ڪين ٿا، تون شرم کان، مان خوف کان. اظهار لئه آتو اندر، تنهنجو با ته منهنجو با. سچي ڳالهه ڪئي. پر زندگي جي سفر ۾ ڪڏهن ڪڏهن وڇوڙا به اچي ويندا آهن ۽ وڇوڙو ان جي درد کي اهو ئي سمجهي سگهي ٿو جنهن وڇوڙو ڏٺو هجي. ڊاڪٽر آڪاش انصاري زلفي هڪڙي هنڌ ڪيڏي ڀلي ڳالهه ڪئي آهي ۽ بنهه نئين ڳالهه. عموماً چوندا آهن ته غمن ۾ گڏ هجو پر هتي آڪاش چئي ٿو ته نه تون ڀلي غمن ۾ گڏ نه هج. غور سان ٻڌڻ جون سٽون آهن. جيئن وساري تون ويهي رهين او پرين. تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آهي. جيئن وساري تون ويهي رهين او پرين، تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ. توسان پرپٺ خيالن ۾ پرچان رسان، روبرو ڪجهه چوڻ منهنجي وس ۾ نه آ. تون غمن ۾ نه مل، تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ. منهنجي دردن سان تنهنجو وڃي ڀي ته ڇا. تون غمن ۾ نه مل. پر خوشين ۾ ته آ، منهنجي دردن سان تنهنجو وڃي ڀي ته ڇا؟ مان اڪيلو اڪيلو روئي ٿو سگهان، پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آهي. اها توهان جي وڏي مهرباني جو توهان منهنجي هيتري پارت ڪئي. حاضر حاضر. ان تي شعر ٿي وڃي. جڏهن ڪي به بادل ولهارون وسايون. جڏهن ڪي به بادل ولهارون وسايون، الائي ڇو اوهان جون اکيون ياد آيون. جڏهن تو سان نيڻن جو ناتو ڇنو هو، جڏهن تو سان نيڻن جو ناتو ڇنو هو، تڏهن ڏور آڪاش ڪيڏو رنو هو. جڏهن جيء جهورڻ آيون هي جدايون، الائي ڇو اوهان جون اکيون ياد آيون، الائي ڇو اوهان جون اکيون ياد آيون. سبحان الله ڇا ته اکين جي ڳالهه آهي. ڪڇ عشق ٿا ڪڇ مجبوري ٿي سو مين ني جيون هار ديا. ڪڇ عشق ٿا ڪڇ مجبوري ٿي سو مين ني جيون هار ديا. مين ڪيسا زنده آدمي ٿا. ايڪ شخص ني مجھ ڪو مار ديا. اسين به ڪٺا پيا آهيون. تئين ته سائين 20 ڪاتي ڪٺا پيا آهيون. توهان کي دسڻ لاء ڪي پاڏا دسرائجن. نه بهرحال سائين توهان کي باهه ڇو ٿي؟ نه سائين مون کي ڪونه لڳي. باهه توهان جي ڀرسان ويٺي آهي. تيڪو ڇوڙ مين بيدا ٿيوان ته ميڪون ڪافر آکين. تيڪو ڇوڙ مين بيدا ٿيوان ته ميڪون ڪافر آکين. هڪ تيڏا ئي پيار ميڏي دل وچ وسدا اي جاني، مين تيڪڙ سوا جي ٻئي ڪنهن دا سڏاوان ته ميڪون ڪافر آکين. مهرباني توهان منهنجي ڳالهه ڪئي. ਮੈਂ ਕਿਹੜੇ ਆਪਣੇ ਦਰਦਾਂ ਦੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਵਸਾਂ, ਕੀ ਦੱਸਾਂ? ਕਿਸ ਗੱਲੇ ਪਈਆਂ ਚਿਹਰੇ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਲੱਸਾਂ, ਕੀ ਦੱਸਾਂ? ਰੰਗ ਖੁੱਲਿਆ ਮੇਰੀ ਵਹਿਸ਼ਤ ਦਾ, ਹੋ ਇਕੱਠੇ ਕੁਝ ਹਮਦਰਦ ਗਏ। ਉਹ ਰੋ ਰੋ ਪੁੱਛਣ ਹਾਲ ਮੇਰਾ, ਮੈਂ ਖਿੜਖਿੜ ਹੱਸਾਂ, ਕੀ ਦੱਸਾਂ? ਕਿਉਂ ਫਜ਼ਲ ਸੁਦਾਈ ਹੋਇਆ ਏ, ਗਲਮੇ ਚ ਲੀਰਾਂ ਲਾਈਆਂ ਨੇ। ਉਹ ਪੱਲਾ ਫੜ ਫੜ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਮੈਂ ਪੱਲਾ ਖੱਸਾਂ, ਕੀ ਦੱਸਾਂ? ਖੇਸ ਚئجو هتان گذر نه ڪري، کيس چئجو هتان گذر نه ڪري، شهر جو شهر ئي دربدر نه ڪري. کيس چئجو نئين جواني آ، کيس چئجو نئين جواني آ، شام جي پهر تي قهر نه ڪري. چوري چوري ڪوئي ڪنهن سان نيڻ ملايو ويٺو آ. چوري چوري ڪوئي ڪنهن سان نيڻ ملايو ويٺو آ. هن هيڏي ساري محفل ۾ ڪو پاڻ وڃايو ويٺو آ. ٻاهراڙي جو هڪ سادو ماڻهو، ٻاهراڙي جو هڪ سادو ماڻهو جنهن جي دل ۾ مير نه هو. پر شهر جي سياڻن واپارين کان هو پاڻ ڦرايو ويٺو آ. چوري چوري ڪوئي ڪنهن سان ميڙ ملايو ويٺو آ. هٿ تنهنجا ڇوهن سون جا ٿي وڃون. هٿ تنهنجا ڇوهن سون جا ٿي وڃون. تون جي پنهنجو چوين بي بها ٿي وڃون. هٿ تنهنجا ڇوهن سون جا ٿي وڃون. تون جي پنهنجو چوين بي بها ٿي وڃون. توکي پوڄڻ جي منزل اڃا اور تي. توکي پوڄڻ جي منزل اڃا اور تي. توکي ڏسندي ئي تو ۾ فنا ٿي وڃون. جي ماکي آ، جي ماکي آ جفا تنهنجي، جي ماکي آ جفا تنهنجي ۽ مصري آ سزا تنهنجي. تصور ئي نه ٿو سوچي سگهان ته ڇا هوندي وفا تنهنجي. پتو محشر ۾ پوندو تنهنجي هستي ۽ منهنجي مستيء جو، جڏهن ميزان ۾ ترندي عطا تنهنجي خطا منهنجي. واه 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 ۽ هاڻي منهنجي خيال ۾ ته هتان به وارو ڏيون ٿا ۽ ويندي ويندي سنڌ جي لاء هي سهڻو تحفو آهي. جي جي. پکي پرديس جا سورج پرن پويان لڙي ٿو پيو. ورڙ ان واٽ تي ويٺل اڳيان جت رڻ رڙي ٿو پيو. عمر جي آڱرين مان ڏس، عمر جي آڱرين مان ڏس، ڦلن وانگر ڇڻو ٿا پيا. سڄڻ سگريٽ سستي جان سڄو ماڻهو سڙي ٿو پيو. عمر جي آڱرين مان ڏس، ڦلن وانگر ڇڻو ٿا پيا. سڄڻ سگريٽ سستي جان. سڄو ماڻهو سڙي ٿو پيو. وطن ۾ بي وطن معشوق ۽ عاشق جو ملڻ ڪهڙو. وطن ۾ بي وطن معشوق عاشق جو ملڻ ڪهڙو. زمانو زور تي تڙ تان تماچن کي تڙي ٿو پيو. اوهين مرڪي ملي آخر هليا ويا شهر پنهنجي ڏانهن. اوهين مرڪي ملي آخر هليا ويا شهر پنهنجي ڏانهن. اسان جي ڳالهه جي ڳل تان اڃا ڳوڙهو ڳڙي ٿو.